yaa afaan Oromoo wanni sidhaan madhu yoonan du'ee dabree takkana yaada. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakaatuh. Dhaggeeffatoota takkaa dubbiftoota kabajamoota, wanni nu gammachiisu hiikaa ma'anaa qur'aanaa kan kitaaba fatxu rahmaan bitafsiiri ma'aani qur'aan je'amurraa waraabame afaan Oromo'ootin isinii dabarsu. Namni kitaaba kana afaan Oromo'ootin barreessee qooqa isaatin dubbisu Sheekh Muhammad Rashaad ilma Abdullahi Harar Charchar. Itti dhiyaadha. Dura dursoo suuraan tun suuratul hajji je'amti. Isiin suuraa madiinaati. Ayata 52, 53, 54, 55 malee ayaan isii 78 isiin eega suuraa nuurii buute. Bismillaahir rahmaanir rahiim. Jalqabni dubbii maqaa rabbiiti. Rabbii rahmata qabu. Yaa ayyuhan naas, yaa ilmaan namaa, ittaquu rabbakum. Waaqa isin uume sodaadha. Waan inni dalagaa je'e, dalaga'a. Waan inni dhiisaa je'e, dhiisa'a. Azaaba rabbii sodaadha. Inna zalzalata saa'a. Sosso'iinsi hoggaa qiyaaman dhiyaatte. Dachiin sossootu kan eegasii aduun gama lixaatin gama dhiyaatin baatu shay'un aziim. Sosso'iinsa guddaa jabaa rakkoo jabduu fidu kan namni ba'atuu hin dandeenye. Yawma tarawnaha guyyaa sosso'iinsa san agartan wanni agartan. تذهل كل مرضعة عما أرضعت كان سببا إسئيت تكائسات هات الموهو سفت إرام فت رفت سكيسة وتضع كل ذات حمل حملها كان ألان إلمو قرآك أبو إلمو درب أدوبك كان جين وترى الناس سكارى جافس نما هند كان جما جمنا اكنما متشايت جججو اجرت سسو انسى دتش ارى وما هم بسكارى اذان فرشو اجرى اكس هنتيني ولكن عذاب الله شديد هاتيو عذاب ربيتتو جبات كان جرين رفتشي سؤو أفو فمنان جارت أتشاب إي يا إي دتشين نمان للولتي أكا مركبة بهركي ستي دمبلين أوليجد دربتتي جافس جولن رفتين سكيسة ni arroyti. Wa minan naasi man yujaadilu fillaahi bighayri ilm. Gariin namaa kan waan rabbii keessatti diinaa isaa keessatti namaan moromuutu jira. Waan haqa yookaa dhugaa hin tayin dubbatee waan rabbiin hin malle kan qur'aanan hin malle irra kaayee qur'aanni oduu duri eega duune kaafamnee hin gaafatamnu faaji'ee namaan falama. Daliilan mal'etti takkaayuu ragaadhan mal'etti kan haqa jalan deemne ويتبع كل شيطان مريد إني هجان ما مرمو ياد شيطان جلتي جل ديمة دبين نما كرأر بيتي
ragagudat kan akka matoti'i warra cifra shaytana taye haqarra namat owu jala demete haqadida kutiba alayhi wanni shaytana ratti murame shaytanatti murame annahu man tawallahu inni nama isa imama godate isa jala deme fa annahu yudilluhu inni haqarra isa jallisa wayahdihi ila azaabi sa'ir kharaa azaaba ibiddaati qajeelcha waan azaabatti isa geeysu dalaysiisee jechisiisee jechu yaa ayyuhannaas yaa ilmaan namaa إن كنتم في ريب من البعث يونتك أبرئي نمكاسو كان شكتا تاتا يونتي نم أجيفني جراتشفني كافني نمت لجنة سينسفني كان بدي عذاب سينسسون وان هندن ديمني إسن اتفكاته ما أكت إتي أوممتن لا أجرى نمني دران نؤوم نمني دران نؤوم دنداي إيغسي نديبسو ندنديا بيتني فإنا خلقناكم نتي أباكيسا آدم أومني جرى من تراب بي إرى ثم من نطفة إيغسي إلمان إسا بشان إير في الأرى بيرى أومنه ثم من علقة إيغسي بشان سن قدام السكيسة إتتي إيغك آم هادا كيسة فجأة ديبئة ثم من مضغة إيغسي بشانس فون تاي مخلقة فون سورا قوتوك أبو متاء هرك لماني ميل للمان إساق أمي وغير مخلقة تكا فون هن سور من قوني إسن أومني لنبين لكم دنديتي تينيا إسني إبسؤو جيتشا أكا نمني أكا نتي نجلق بي أكا نتي نديبسا بيتنيف ونقر في الأرحام ما نشاء ألففين قدام سكيسة اتشفني جبيسنا أكا دربا إلى أجل مسمى hanga waytii yookaa yeroo dhalaaf godhamtetti sun baatii jaha takkaa sanii oli thumma nukhrijukum xiflaa eega yeroon dhalaaf godhamte sun dhumte garaa haadhatee sanii keessaa isinii joolle'e isin baafna ثم لتبلغوا أشدكم إيغسي إسن جراتشفنا أكا بدتني جباتنيف أكا بكا إمينسا جيسنيف سن صدمرا هنغ أفرتمت ومنكم من يتوفى إسنرا نما أدو بك جبينيا سنهنجيني دؤو تجرا ومنكم من يرد إثنرا نما إيغ بك جبينيا جاي ديبؤو تجرا إلى أرذل العمر جرا إردر جرون متي سن دلومي تترأو لا يرون تترأو لا تربات ميشني تكا سديتم تكا سجلتم لكي لا يعلم من بعد علم شيئا
akka haala joollumma atti deebi'ee laafatee qaama fi aylille'een waan duraan beeku irraanfatee waan hin beyne fudhatuu dadhabutti akkanatti gaddeebi'anii totorra'uun kun nama qur'aana hin qara'in kan ulamaa'ii hin ta'initti argama. Ammoo isaan hin totorra'an. Inumaa isaanirra nama akkuma umrii dheeratuun ayliin isaa ida'amtuutu jira. Duuba namni rabbiin akkatti uume akkamitti waan rabbiin je'u dida. وَتَرَى الْأَرْضَ هَامِدَةً أَمَّسْ هُمْنَتَيْنَ وَنِّ أَتِقَرْتُ دَجِّي غُقَّيْدُو دُوتُو مَيْرِ إِرَّهِنْجِرْ فَإِذَا أَنْزَلْنَا عَلَيْهَا الْمَاءَ دُوبَ هُقَّى بِشَانْ إِتِّبُوفْنِ إِهْتَزَّتْ دَجِّنْسُنْ نِسَ الصَّوْتِ وَنِّ إِسِي كَيْسَى مَيْرِ سسؤوداً تندران دوته چالإفتو وربت أما اللي دچين إذا أمتيتي ألفور أمتي وأنبتت مقرستي من كل زوج بسوام ميروهن دا بهيج بريدا نما دنك كان إجدس قلو ذلك أوما المنما أكست أوم دجي دوته جراجس أكست مغرسيس بأن الله هو الحق سببا ربين كان واهند أوم كان وانفد دلغ تيف كان وان إني أوم هند أكا ربين هكتاي رقاتات ربين بيخا دندايا دتابين سيسان هممالي درافي تكادري في بودالي وأنه يحيي الموتى ربين كان ورد إجراتشسو وأنه على كل شيء قدير رب كان واهند دندي وأن الساعة آتية قياما رفافتيس لا ريب فيها وفينس قياما آكيس شكين يوكا ممن هنجر وأن الله يبعث من في القبور رب ورى أبري جرو غافك إياما تابت جراج سيتي وان إسان غاف الدنيا الرجرا دلغ نرى غافتي نما غاري دلغ جنة جيس نما همتو دلغ عذاب جيس أكا نمني طلعا في همان والهنكت آنف ومن الناس من يجادل في الله بغير علم إلمان ما قرئ إلا نما بكم ساملئت دين ربي كيست نمان فالموت يوكا مرموت جرا ولا هدى كان وانج أرت رقاهن أبن ولا كتاب منير كان كتاب دبي إساء إفسهن كابن ثانية إساء مرو غرى مرقا تكا بتاء عطفه مرم يوكا چناچ إساء حق الرى يوكا إيمان الرى إف قدس أوجج إيمان الرى مرم مرون ددني إرى غرى غلو نمنسن أمن أرى إفقدس ليضل عن سبيل الله أكدين لتوف تكا نمجل سوف جج
له في الدنيا خزي نمسنيف الدنيا تنرت تكينة تجرى سن أجيف مؤو نمتش كان دلق أبو جهل كان لولا بدري كيست دؤه مكان أبو جهل عمرو بن هشام ونذيقه يوم القيامة نمتش كان قيات إيام آنئن أمسيفنا عذاب الحريق عذاب إبدان قبؤ ذلك بما قدمت يداك واني آخر أتئسان جأمو واني أكنت إتآت أمتيف سببا وان أتي هرك كيتن دليديد برستيفي وأن الله ليس بظلام للعبيد ربين قبروت إستي كان رور رسومت دلي ملك إتآت ومن الناس من يعبد الله على حرف إلمان نمرا نمشكا ربي إباد تجرى ربي قبرو تجرى كان قرام لي اتسين كان مقا ذديم فإن أصابه خير نمت أرى الدين أردت ربي إباد سن هالي إسا يو إيغ إسلام التسيني وان غاري أرغته جارتين إسا إلما الألتيفي هورين إسا هوريفي فيا إسا في جولن إسا أرغتا اطمأن به إسلام جالتيتي كأبت فاننت تولجئ وإن أصابته فتنة يوم بلان إسا يوكا نما إسا هري إسا تويت إيغ إسلام التسيني انقلب على وجهه كفر اتديبئ هال إسا كدرت غرغلا سن كفري دبي ربي لغيود دؤو خسر الدنيا إني الدنيا أردت خسارمي وانفئو أبؤون والآخرة آخر أتس خسارمي وان ربت كفري إتآت أزلالمي إيهاد أقول أتيف ذلك هو الخسران المبين خسارا ملأتون خسارا إني خسارمتنا تن خسارا أكا إسئي هنجر يدعو نئبادة نيامة من دون الله ربي أجدت سنم إبادة تابط إباد ما لا يضره وان يوئس إبادو إيسه إيسا همينه تكايوه درره وما لا ينفعه وان يوئس إباده إيسا همفينه ذلك ربي أجدت سنم يوكا تابط سن إباد هو الضلال البعيد إيسا جلني هك الرافقؤ يدعو لمن ضره أقرب من نفعه وان يوكا نما درران إسا الدنيا تنكيست فايدا إسر إيؤوت يامت يوكا إبادة أدون فيدا سيلئ إنو هم فيدو أمو آخر أتي درران إسا وان أرتئيتي بكما الدنيا تنكيستي ميتا إني نما إسا إبادة ميلت نما إسا إبادة يوكا قبر فيدو أتي إرئياتا تكا وان سنمني يو إبادة الدنيا أتي إسا ميلت سن أجيف مؤو فايدا آخر أتي إسرى خجيل الر إتئيات
sanamni matumaanuu hin fayyadu. Haa ta'uu akka isaan yaadanitti akkas. Labi'sa al-mawlaa yaa hammeenya waan isaan rabbii achitti aanaa godhatanii ibaadanii sun sanamaa takkaa taabotaa takkaa yaa hammeenya nama isaan tumsa godhatanii kan waa takka aakhiratti isaan hin fayyanne wala bi'sa al-ashiir yaa hammeenya waa hela yookaa waan itti makamee wajji jiraatu kan aakhiratti kaafirticha san hin fayyanne. إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات ربين ور أمني وان قاريد لقنسينسسة جنات تجري من تحتها الأنهار جنة لقوت أليقد كيس ييات إن الله يفعل ما يريد ربين وان فئد لقى من كان يظن نمنسيو يوكا يادو أن لن ينصره الله في الدنيا والآخرة ربين إرجما إسى محمد الدنيا في آخر أتي هنقرقارو نمنسيو فليمدد بسبب إلى السماء هذا هاهئو قنبسا منتي مرم إفي اتفنس أوجج ثم ليقطع إيغسي لفت آبتو إفكتي وان دران إرد آبتفا إفجلا دربؤون ها إفهدي إفأجيسو فلينظر هل يذهبن كيده ما يغيظ دوبة akkasitti if ajjeesun sun waan gargaarsa rabbiin nabiyyi isaa gargaaru irraa isa aarse akka irraa deemsisu haa laalu. Ma'anaan kana namni rabbiin nabi Muhammad nageenyi isarratti haa jiraatu gargaaru irraa aaru aaran haa du'u rabbiin إسا غرغارو هنديسو وكذلك أنزلناه أكست قرآن بوفن آيات بينات آياتوتا معنان إسئي ملأتؤ أكا رقاهكا نمهن داف تاتف وأن الله يهدي من يريد ربين نمك أجلتو فئي نكجلش إن الذين آمنوا ور ربي توكيتشت أمني وان إن جؤوا دلقي والذين هادوا أرمي يهوداء والصابئين ور صابئا جأموا إسان يهود الرأي تكا نصار الرأي تكا ور أرجي إبادوا والنصارى نصارا أرم كريستانا والمجوس والرئب الدئباد تكا أدو إباد كبروا والذين أشركوا والرسنم إباد كان رب التواك إنديس مخافي جنئي في النما إن الله يفصل بينهم ربين والردين جهنكنا أبتو الدفوية ور ربت أمني جنة سينسي ور شنن كان إبد سينسي يوم القيامة وياك يا مأ إن الله على كل شيء شهيد رب وان إسان دلغن هند نأرقى نبيخ ألم تر هم بيني نقرر أن الله يسجد له أكرب بيف قجئ
إساف سجود من في السماوات ومن في الأرض نمني سمئي في دتشي كيس جرهند والشمس والقمر والنجوم أدؤوا في جئا أرجينس والجبال والشجر قارتئي في مكينينس والدواب واني لبوك أبو كلف الرياؤس هند إساني دبي ربي أغيانيتي والربي إسان أومف دلغن وكثير من الناس نمني هدونس ربي فججي إساف سجودة إسان والرأمني وكثير حق عليه العذاب نما هدو عذاب اتمر ميجرا إسان كفار أمني سجودو ديدي ومن يهن الله نما ربين تكيس إسك أجيل شور أبؤون فما له من مكرم نمني إسا قدس هنجر إن الله يفعل ما يشاء ربين وان فئ دلقا كان فئ قدساتي كان فئ تكيسا درسين دبلا ما في سقلتمي سديسو داهنقن درسين دب هذان خصمان توت جهن دبن تم مؤمنات في شننتون بالغارا لما توت إسلاما قمتك تنكافرا شنن قمتك اختصموا في ربهم دين ربي كيست والمرمن فالذين كفروا ور كفري كفر إردت دؤي قطعت لهم ثياب من نار أفن سبيلا إبدر إساني مرمى قام إساني الرت لكيسني نحاسني أكان أو إفمي كان عذاب كيستي أفتا إردت هدمي يصب من فوق رؤوسهم الحميم متى إساني قبأت بشان أكان أو أتو نكما يصهر به ما في بطونهم كان أو أبشان سنيت ونقرا إساني كيسجر بقو كان أكمورا والجلود كان غوغانيوكا شوران إساني إسان وادم ولهم مقامع من حديد أمس أولي سبيلاتا متان إساني إسئين تمموت إسان فجرة كلما أرادوا أن يخرجوا منها كان هقا إسان إبدرى بيؤوا أري أمر من غم سببا إبدا كيست ركتني لالتني فجتش توما إبدا سنين أومني أعيدوا فيها إبدا كيست ديفمن ور كافرا سنين والنجأم ملايكا والنئسان جت وذوقوا عذاب الحريق إتآت إبدان قبمؤوا أن أما إن الله يدخل الذين آمنوا ربين ور أمني وعملوا الصالحات وانقاري والربين جالة دلقي جنات جنة سينسسة تجري من تحتها الأنهار جنة فوق مسنو إساجل لقوت أليقد ييات يحلون فيها جنة كيست نفايما من أساور من ذهب ولؤلؤا
قرجة يوكا خلق الليزك إيا في لؤلؤر تلفم أفة تكا كاية ولباسهم فيها حرير أفن يوكا ويان إساني جنة كيستي حريرة كان الدنيا أردت إيرت إرى أوومت وهدوا إلى الطيب من القول إسان الدنيا أردت جتشقار إتك أجيل فمن سن لا إله إلا الله محمد رسول الله جتشؤ أكما جتش إسان فيد هند إسان أنمسيس وهدوا إلى صراط الحميد أكسما كرا ربي فارفمأت كرا ربي فارفمأت أجيل فمن دير ربي أبتوا كنما إن الذين كفروا ويصدون عن سبيل الله ورك فري إبادة ربي الرانما الأوو والمسجد الحرام كان مسجد مكة الرانما الأوو الذي جعلناه للناس كان مسجدا نمهن دافو بك ربي ات إبادا قون بك حجي ات قدن سواء العاكف فيه كان نمني زمنهن دا مكة تاؤفي والبادي كان فقؤ أفو كان فقؤ أفوف والكتا ومن يرد فيه بإلحاد نمني حرم مكة كيستي وانهم تودلق تكا ياد بظلم حق أملئت ودون نما إسا خدم الرفس الليتاتي نذقه من عذاب أليم عذاب إسان لا للسرى إسان تنتمسيفنا ودو نمن فقوجر مكة دقيتا دلي دلقا يادي بك جر سنتي ربين عذاب إسان أنتمسيسا أكما والنقارن دلقا مكة كيستي سواب دچات أبدو والنهمتون أجتت دلقا إتآت دچات أبدي وإذ بوأنا لإبراهيم قافنا بإبراهيم قجلتين دبتو مكان البيت بكا كعباء التجارتي بكا در كعبان اتجارمته ايغسي واللالمته غرسيفني ألا تشرك بي شيئا واني إسان جن واتك نتهن كندس نمل ربي برا هن إباد هن قبر كعباء نماف قل سيجاري وطهر بيتي للطائفين كعباتي والرئيسين توافف قل قليس سنما في واللبوم بلفت أما اللي نجس مرر أهارسي والقائمين أما اللي ور أجتاؤف تكا ور صلاتف أهارسي والركع السجود ور صلاتف ركوء قل سجودف قل قليس جنين كعباء ملايكات درجار إيغسي آدم إيغسي شيس إيغسي إبراهيم إيغسي عمالقة إيغسي جرهمي إيغسي قصي إيغسي قريشي إيغسي عبد الله المزبير إيغسي حجاجي تن أما جرتتنا زمن بودان نمتشا زسويك أتهيني جأموت ديغا
نبئي سآت هار يومسا وأذن في الناس بالحج واني إبراهيم نبي إبراهيم جنة للبي حج اتنا ميامي دوبا إيغا من ربي كعبا جاري فت إيه غار مكة خيسة جيرو كان أبي قبيس جأمو كوري نميو نميو ربين كيسا من جاري افتني زيارو اسن الرت وجب سيسي ربي كيسا تغيأ كوتا جئ مرقابتا بياتيا ملأتي دوبا نمن ربين حجي إسافده كان ضد إيرا كيس جروفي كان قدام السهاتا كيس هنگا قياك إياما أتجرو نئواته لبيك اللهم لبيك جئ تنافجت ربين نبي إبراهيم أكي جئ يأتوك يو أتهج إتنما يامت بك جرني مكة أفني نوت أجيسسا رجالا ميليا آتا وعلى كل ضامر أما اللي قال أمنهك إسه يابتني أفن يأتين من كل فج عميق قالتي كرا ففق أرى أفت ليشهدوا منافع لهم أكد فني أرغنيف فايدا الدنيا آخر آتا حجي كيس إسانف جرت ويذكر اسم الله أما اللي أكمك آربي أونيف أك ذكري ربي هدم سنيف في أيام معلومات قيوتي بكمتو تكا بكما كيستي على ما رزقهم من بهيمة الأنعام هقا وريقا هري ربين إساني كنرى مكة جيسانيك ألن مكة ربي أون أكا كفاري هقا أضحيا يوكا وريقا ألو مكة سنما يا مومتي قيوني بيكمان كرنان درا كمباتي عرفآت تكا قيا عرفآت تكا قيا إيدتي في قيوتا سدين إيدا بودتي بهيما أضحياتكا وريغا إراك ألن قال لون رئي فكلوا منها وان قلتن الرانياتا وأطعموا البائس الفقير نما أكان هيستس نياتشسا ثم ليقضوا تفثهم إيغسي أري هجيه أتؤون إسان تويت إفراها ديمسسني أكا كتين ماتت إيرت إفراج إرؤو متى هادتؤو تكا إرتؤو وليوفوا نذورهم والربيف قدن دلقني هاقوتني وليطوفوا بالبيت العتيق إيغسي طواف إفاضاء ها طوافني من درين سن كعباء وان كعبان من دردرسو لفر التجارة متاتف ذلك دبين أكثي ومن يعظم حرمات الله نمن والربين هراميس بل ليسوا أبي خبجه فهو خير له عند ربه سن
والرب إساب رت خيري إساك أبو إساف تلو سواب أبو وأحلت لكم الأنعام بيلدان بيلدا هند نات إسنيف قيا إيغا قراتني إلا ما يتلى عليكم وان هرام تيون إسئي قرآن كيستي إسنرتي كأرأمي ملي سن أكا وان بختاي ناتو فأ فجتنب الرجس من الأوثان سنمر فقال رجس جتشون أري جتشؤ وان سنمني تكاتابوتا جبرون دلئين نمت أريستو في جتش وجتنبوا قول الزور رقاخ جبرا فقال سن وانهم بين رقاب يؤو حنفاء لله إثني قرهت آقر تكا جلت كان دين برا هند إيسي دينا ربي أبت غير مشركين به كان ربي اتواتك هنك إنديسن يوكا هنك إتأسن وان إسنتين جبروا أن ومن يشرك بالله نمن رب التواك إتأس فكأنما خر من السماء أكوان سمئر كفي فتخطفه الطير شلولين تكاشن برون دفته بطوتي أو تهوي به الريح تكا إلين سفوده في مكان سحيق بك فقؤت دربوت ذلك دبين أكسي ومن يعظم شعائر الله نمن على ما دينا ربي قدس أمري دينا إساء كبجي فإنها دلقا هجئيت في وان أدهي خبجني قدسني قبسون من تقوى القلوب قلبي ربي صدا ترى أفا سن دلقا ور ربي صدا تت لكم فيها منافع ومكة جيستني ألؤوا أوفتا كيسا فايداه الدؤوت إثني فجرة كان أكيابتؤوا آنان إسئي أقؤوا إلى أجل مسمى هنغ ويتين إسيك ألن جيسوتي ثم محلها إيغسي بكين إسي إتك ألن إلى البيت العتيق مكة مكة كيستي كعباب رتي أكنا جتشون حرم مكة كيستي جتشو من فأتي ألن ولكل أمة أمة إثن در دبر هندافو جعلنا من سكن بكوا إتكالني في وانكالن اللي خراغون في جرة ليذكروا اسم الله أكا مكا ربي أونيف على ما رزقهم من بهيمة الأنعام هقاب بيلدى ربين إساني كن فدني قالا بسم الله جئني فإلهكم إله واحد ربين كيسا تكتشا فله أسلموا إسما قفا ججئا وان إنجئوا جل ديما وبشر المخبتين ور ربي أغيو جمّ تشيسي الذين إذا ذكر الله إسان ور هقا ربين مكآت أومي تكا دبتمي وجلت قلوبهم
قلبين إساني صدات صدا جاللا والصابرين على ما أصابهم ور بلاء إسان تتأرت أبس والمقيمي الصلاة ور صلاة صلاة ومما رزقناهم ينفقون إسان والربين إساني كنر وكنني نمهاج مغرقارا نصدقة والبدنة قال تكا قال فيلون جعلناها لكم من شعائر الله على ما دينا ربي إسني قونه كان وريقمت مكة قيفمت لكم فيها خير فايدات قال كيس إسني فجرة فايدا الدنيا آتاتو تن أكا يابتؤ فايدا آخر آتاتو تن أكا نمني مكة جيسي ألي سواب أرجتؤ فاذكروا اسم الله عليها هقا إسي قراتا مكا ربي أوا بسم الله جاءنا صواف إسي ميل سدين تعبت هرك بتاء الهدم فإذا وجبت جنوبها دوبه قا قراتني جناتشا لفتؤيت يوكا دوت فكلوا منها فون إسئرا وانياتا يوفيتا وأطعموا القانعة مسكينة وان خدن كان وان أرجت أمن فتو ناتسا والمعتر نما وخدتس ناتسا كذلك أكست سخرناها لكم قال قداكنا إسني لاففني يابتني قلتني نياتني أدو إني إسني لافسوباتي هندن ديسني لعلكم تشكرون واني إسا إسني لافسيف أكا رب مخينية إسا أومي نولافسي بيتني قلت إساف قلشتنيفي لن ينال الله لحومها ولا دماؤها وان قاف إذا إسن قلت نرى فون في إين إسئي ربهن قيو ربين دريسة واتكتن هاجمني ولكن يناله التقوى منكم هاتيو دلقات هيسن قاري ربي جتني دليدنتو ربي قيا سواب إسئرتي إسني كنا سنو يو إيمانا وجتات كذلك سخرها لكم أكست إسني لافث لتكبروا الله على ما هداكم أك ربي كيسا بيتني سببا إني خرا دينا كيسني أكاتا حجئي إسم برسيسف إسا قدفتني قلت إسا قلشتنيف وبشر المحسنين ورد لقا إساني تلچي بوتي أكا إسلام نجئت دلق جنتان قمتشيس درسين تبلا ما في سقلتمي أفري إن الله يدافع عن الذين آمنوا ربين بلا كفارا والرئيسة أمن الرادي بسا كفار مؤمن أكفئت أكفئ قلوهن دندي بود مؤمن ملكي مويت أدوان هدؤ اللئين
mokurame sawaaba isaaf heddommeysu jech nabi Muhammadii fi ashaabonni isaa waan booda itti aanan garree jirra. Inna allaha laa yuhibbu kulla khawwaan. Rabbiin nama amaanaa isaa ganu kan waan rabbiin itti ajajee fi waan inni irraa dhoowwe qeebaluu didu kafuur kan qananii rabbiin isaaf kenne amanee galata galchu'uuf dhiisu hin jaalatu ni qixaaxu. Isaan kuffaara. Udhina lilladhiina yuqaataluuna biannahum zulimuu. Warra haqaan malee ajjeefamuuf warra isaan ajjeesu saniin lolanii ifirraa dhoowwun karaa isaanii godhame. Nama isaan miidhe miidhuun karaa isaanii godhame. Aayanni tun aayata dura dursoo orma islaamaa jihaadatti kaafte. Eega aayanni torbaatam buutee orma islaamaa humnaan orma kuffaaraa ifirraa deebisu irraa dhoowwite. Waan isaan gaafa makka jiran nama xiqqaa humna guddoo kuffaara makkaa duraan dhaabbatan hin qabneef isaan gaafa makka jiran wanni itti ajajaman obsu. Tanaaf gaafa makka jiran ormi islaamaa kan tumamee fi kan mataan urame nabitti dhufanii humnaan kuffaara ifirraa dhoowwinuu jihaada goonuu je'anii gaafatan. Duuba nabiyyiin nageenyi isaan irratti haa jiraatu wanni isaanin je'u obsaa an jihaadatti hin ajajamne. Ammoo eega madiinaatti godaananii takkaayuu galanii nabiin cifraa islaamaa jaaree islaamni jabaannan bakka irraa duulanii itti deebi'an argannaan rabbiin orma islaamaa jihaadatti kaase. Roorroo cunqursa'aa ifirraa dhoowwu'u jecha. Rabbiin warra qabsoo godhu gargaaru'uu baallama seenee akki je'e. Wa inna allaha calaa nasrihim laqadiir. Rabbiin isaan gargaaru irratti dandaya. Alladhiina ukhrijuu min diyaarihim bighayri haqq. Warri cunqurfame warra biyya isaanitii mana isaanitii baafame haqaan mal'etti isaan waan biraatii hin baafamne illaa an yaquuluu rabbuna Allah isaan rabbiin keenya tokko jechuufi malee. Isaan akkana jechuun haqa ammoo kanaa jecha biyya isaanitii isaan baasun roorro. Walawlaa dafcu Allaahi annaasa ba'dahum biba'd. Odoo rabbiin jihaada karaa godhee garii namaa gari'iin sharri irraa dhoowwuu baate odoo warra haqaatiin warra badaa dhawa'aa badi irraa deebisaa je'uu baate silaa warri diin hin qabne biyya qabateeti warra diin qabu mooyatee diin bada. Haa ta'uu rabbiin mu'minaan kuffaara isinitti roorrisu kuffaara
isin miidhuun lolaa je'eeti gargaarsa kennee fi warra diinaa qaburraa deebise silaa odoo rabbiin zamana hunda jihaada warra amanirratti wajabsiisuu baate lahuddimat sawaamicu wa biyacun silaa zamana iisaa mataskaanni bakkeen isaan itti ibaadan bakkeen isaan itti ibaadaa godhan ammallee bakkeen isaan galan ni jijjiifama warri diinaa hin qabne itti duulee wasalawaat ammallee kaniisan yahuda'a zamana muusa'a ni diigamti wamasaajid ammallee masjidni eega nabi Muhammad ergame ni diigama warri diinaa hin qabne mooyee yudhkaru fiiha ismullaahi kasiiraa bakkeen dubbanne sun hundi sawma'ni ruhbaanaa biya'ni nasaara'a salawaanni yahuda'a masjidni islaamaa kan maqaan rabbii hedduu keessatti dubbatamu diigameeti ibaadan rabbii citti tanaaf rabbiin jihaada yookaa qabsoo haqaa dirqama godhe وَلَيَنْصُرَنَّ اللَّهُ مَنْ يَنْصُرُهُ رَبِّين نَمَ الدِّين إِسَا غَرْغَارُ نِغَرْغَارُ إِسَاف تُمْس غَبْرِكِ دِينَا رَبِّي غَرْغَارٌ هُقَّى لُلَ سَيْنِ أُبْسَي لُلُ يَوْ أُلَمَا إِيْتَي رَقَاهَكَا إِلَا تَفْ أَدَّيْسُ غَافَس Rabbiin warra akkasitti dalagaa diinaa rabbii jabeessu'utti seene ni gargaara ni moosisa. Inna allaha laqawiy rabbiin kan waa hundarra jaba'aati aziiz kan injifatu kan injifatu malee wanni isa injifatu hin jirre. الذين إن مكناهم في الأرض ورنت غرغار جرى يونت إسان موسفن إلا ترى أنسفن بيت أبتا أقاموا الصلاة صلاة آبني صلاة جماعة في جمعة وج ورى في أمتها وج وآتوا الزكاة زكاة بافتني وأمروا بالمعروف ونهوا عن المنكر وان قار اتنما قرسني وان هم تؤرى نمت أول ولله عاقبة الأمور دبين هند بود آخر أت قر ربي تديبت وإن يكذبوك يا إرجماخي يا محمد يا أمنك كان سخجب سيستاتي سن سياجسن سن آداء أمتا سدرة أنبياء اتأرجناتي كان أنبيوت إساني خجب سيسا فقد كذبت قبلهم قوم نوح إسان درة أمن نوح نوح كجب سيساجرة وعاد أمني هودس هود كجب سيساجرة وثمود أمني صالحس صالح كجب سيساجرة وقوم إبراهيم وقوم لوط أمني إبراهيمي في أمني لوط إسان كجب سيساجرة وأصحاب مدين أمني شعيبتس نبي شعيب كجب سيساجرة أكما ور أيكا تكا دقلا إسا كجب سيس هاتيو
ورى مدينتو درك جبسيسة وكذب موسى نبي موسى كجبسيفة ميجرة ورى كجبسيسة أمة إسابني إسرائيلي متي أمة مصر كان قطط جأم فأمليت للكافرين دوبة ورى أنبيوتا كجبسيسة كفر سنيف قات أروك أبي عذاب إرى بودآن سودان يوكا بلا إرى ترسي سودان ثم أخذتهم دوب إيجسي إسان غرفمني كجيلو دنان عذابا إسان فوئي فتئ فكيف كان نكير وان إسان أنبيوتا كيات دلغن إسان الراجب إسان فتؤن كيات أكامتي أكا هل أقول جو دوبا جرس كجب سيسو هال إساني أكسي هابيكتني فكأي من قرية أهلكناها قند يوكا بيا ميك آتمي تجرى كنتي فن إيه وهي ظالمة إسين كفرتي دلوينا فهي خاوية تن أجبت ككفت على عروشها قنبس أرى أبن إسئي ككفت وبئر معطلة إلى ميك آتميت كان وردر قتاء إرى أمي نمن إرى أقول إيس جرى كان بيوت هدو كيست أرقم وقصر مشيد أما اللي قلم وردر جار إتيرا ميك آتميت جرى كان والرجار إرى أمي قل لا هف دوبكن هندنو وان آت اللي نمن أيليك أبو غرفموني مالف دقتا أفلم يسيروا في الأرض سبيوت كيس هلمني قام إسانتي في أيلي إسانتين غرفمو جيت دمأ وان أمة در كان أنبيوتا كجبسي ستبؤي لا بلأ في كتات الرا فتكون لهم قلوب يعقلون بها دوبا مالف وان ور درت بؤي قلبي قلني هن أيلفني غرف مؤوني جتشا أو آذان يسمعون بها تكا مالف قرة قرسان أجيان هنك أبان فإنها دبين لا تعمى الأبصار ولكن تعمى القلوب التي في الصدور إج إساني تمل أتتن وبل آمتي هاتيو إجا كيساتا أي لإيتت بلأ نمني إجي قلبي بلأ حتى هن أرجو هن غرفم ويستعجلونك بالعذاب كفار مكة عذاب دفي نتبوس سينجأن إشن آف جج ون إسان بربادا عذاب نإسان التبؤو ويتي ربين عذاب إسانتيف كبكي ستكن هنتين عذاب الدنيا آتيو كان آخر آتيو اتبوسوا بربادا ولن يخلف الله وعده ربين بالما إسا هنديقو دوبا ربين عذاب الدنيا قافلوا لبدريت اتبوسه
وان اسان هن هرقن اتبوته غرين اساني اجيفمي غرين بوجيامي امو عذابني آخراء ديراء اسان ايقتا وان يوما عند ربك قيان توكيش ربي كبرتي كألف سنة مما تعدون براء الدنيا آكن إسن لكويتا كم توكوتي كتايا عذابن آخر إسانتي أكان إيرتا بكتنتي أبتا هنكبو جتشو ونكما جئيف إسات أملكويسات جتش آفي أدو هندد ديبنه وكأي من قرية أمليت لها بيا يوكا غندميك آتمي تجرا كان كابا يوكا كاترو إسئيك أبنه وهي ظالمة إسي كافرة ثم أخذتها إيغسي إسين كفر إرى ديبئو دنان عذابا فوني لفرا فنئه وإلي المصير قركية ديبت تكا ديبئا قل يا أيها الناس ور مكات أكجدت إنما أنا لكم نذير مبين أن نما إسن صداتشس ملأتا دملي وامبراتي متي أن نما ور أمني جمتشيس فالذين آمنوا وعملوا الصالحات ور أمني وان قاريد لقي لهم مغفرة أرارم الدل إيت فيه ورزق كريم رزق إيقار إيت إسانف جرة والذين سعوا في آياتنا والرآية كينيا كان قرآنا بلسؤوف تتافت قلو قرآن فالفلا أدودري جئتك جأني معاجزين إساني والرآمن هملج أبس إيمان الرات أوؤوف تكا إتآت أخيني جلا بيو إفسياء تكا نتي إسان إتآت دتبو سياء آية كيني كجب سيسا أولئك أصحاب الجحيم إسان والرأي بالذات وما أرسلنا من قبلك من رسول ولا نبي إرجموتا تكا إرجمو ما سدرا إرجنة تكا نبي سدرا أفه تكلهن إرجنة إلا إذا تمنى كان هجاء إن قرآن إسان الرت تكا أمة الرتك أرأي تكا كتاب ربي إساني دبسه ألقى الشيطان في أمنيته شيطاني أراتي إسا كيستي وسواس قلبي ور إردتك أرأي كيستي درب ملي هن إرجني واني إني أرأو فالفلا راد جئني شيطاني ياد همات قلبي إسانت دربه فينسخ الله ما يلقي الشيطان ثم يحكم الله آياته دوب ربين وسواسا قلبي نمك أجل توف إرى ديمسسي معنى ونبيتك أرأوك قلبي إساني كيس سينسسي جبيس والله عليم ربين وان شيطانك قلبي إساني كيس تدرب بيخا حكيم ربين
kan shayxaana dalagaa tanatti kaasu'uun waan hikmaa qabu dalagu akka nama iimaanni jaba'aati fi kaan addafooyuuf liyaja'ala maa yulqi shayxaanu waan shayxaanni qalbii isaanii keessa buusu san godhu'uuf fitnatan lilladhiina fii qulubihim marad mokorrii warra qalbii isaanii keessa dhukkubni shakki'ii jiruuf isaan munaafiqoota walqoosiyati qulubuhum ammallee mokorrii warra qalbiin isaanii dhaga'aa godhu'uuf isaan warra rabbitti waaqindeessu وإن الظالمين ور رب التكفر لفي شقاق بعيد خلاف حق الرافقو كيسجرا جلنا إيرا كيسجرا وان شيطان وسواس في قرآن الربس قلبي إسان التدربوف وليعلم الذين أوتوا العلم وان ربين abbaa fedhe irraa waswaasa shayxaanaa deemsisee aayata isaa bakka isaa buuseef akka warri waa beeku warri tawxiidaa warri qur'aanaa beekuufi annahu alhaqqu min rabbik qur'aanni haqa rabbii keetirraa dhufee beekanii fayu'minuu bihi itti amananiifi takkaa iimaana ida'ataniifi fatukhbita lahu qulubuhum kan isaaf jettee qalbiin isaanii gajjettu takkaa isaan gammaddee gatteessu wa inna allaha lahaadi alladhiina aamanuu rabbiin kan warra isatti amane qajeelchu إلى صراط مستقيم خرا درير سن كرا إسلامتي ولا يزال الذين كفروا في مرية منه ور ربت كفر قرآن شك أراهن ديم سببا شيطان وسواس قلبي إسان تدربوف حتى تأتيهم الساعة بغتة hanga dingatatti du'anitti takkaa qiyaaman isaanitti dhuftutti nama du'e qiyaaman isaa dhaabbatte aw ya'tiyahum azaabu yawmin aqiim takkaa hanga azaabni guyyaa hama'aa isaanitti dhufutti sun guyyaa lola badriiti takkaa guyyaa qiyaama'aati kan halkan hin qabne aqiim jechuun kan dhalle jechuu akkana jechuun kan halkan isa booda hin jirre takkaa hin dhufne jechuu almulku yawma idhin lillaah guyyaa qiyaama'aa san mootummaan hundi ta rabbiiti gaafas namni mootii abalu je'amu hin jiru akka guyyaa addunyaatti rabbii tokkicha malee yaxkumu baynahum gaafas rabbiin warra amanee fi warra kafare jidduutti firdii godha akka as deemu kanatti falladhiina aamanuu wa camilu ssaalihaat warri amanee waan gaarii dalage fi jannaati annaciim jannata qanani'ii keessa qubatan tola rabbiitin walladhiina kafaruu wakadhabuu biaayaatina warri kafare kan aayata keenya kijibsiise fa ulaa'ika lahum cazaabun muhiin isaan azaaba isaan xiqqeessu keessa qubatan walladhiina haajaruu fii sabiilillaah warri makkarraa madiina atti godaane rabbumaa je'ee diin isaa jabeessuuf takkaa eeggatu'u je'ee summa qutilu eegasii ajjeefamanii oumaatu takkaa
إفمان دؤن ليرزقنهم الله رزقا حسنا ربين رزقي غاري إساني كن وإن الله لهو خير الرازقين ربين الرجالا نموا نما رزقوت تكا نما كنوت ليدخلنهم ربين إسان سينسسة مدخلا يرضونه بك إسان جالة سن جنة وإن الله لعليم ربين كان نياد نما بيخو حليم كان أبسك أبو كان كتاتا نمتهن جرجر ذلك والنسيف أديسن سن وان أقاكا هنجرجي رمني ومن عاقب نمن بيلويوكا هلويوكا قدوبي نما إسترو الرسرة بمثل ما عوقب به وانما أكا إني إترو الرسين بيلو الرابي كان إتن إدائن كان وانما إني إسترين إسأي ثم بغي عليه أمس إيغا إني بيلو إرابي نمتش دران إني إترور رسسون دي بيئي لمدا إترور رسي لينصرنه الله ربين إساف تمسا ها إفرار أوو إن الله لعفو ربين كان إيفما نما قل غفور كان نما أرارم نما كتاتو دنديو ووجي إسنس يو نما إسميئف إيفما قوتني أرارم تنيف إرجالة ذلك نما ميئم غرغار سن بأن الله يولج الليل في النهار سببا ربين هل كان قويا كيسا سينسي سوفي هل كان قباب سي قويا إيرس سي ويولج النهار في الليل سببا ربين قويا هل كان كيسا سينسي سوفي قويا قباب سي هل كان إيرس سي كن هم نقدو ربين كابو نقرسيسا كان هم نسنين نما ميلمي غرغار وأن الله سميع بصير ربين كان أغيو كان أرجو ذلك غرغار ربين نما ميلمي غرغار سن بأن الله هو الحق سببا ربين حق أتايف جج كان إسم لي كان نما غرغارو هنجر وأن ما يدعون من دونه أما ون كفار ربي أتشت قبرو كان أكدقاء سوراء نما جنئي هو الباطل وان كجبا كان أبمو وأن الله هو العلي ربين كان قدراء سات وهند أوليتي الكبير كان وان إسان همالي هندر قدت كان وان هندي إسا بربت إكوو درسين إبلا ما في سقلتمي شنيسو داهنغن ألم تر أن الله أنزل من السماء ماء سي هن أجر هن بين أكربين سمئر بشار روبا بوسي فتصبح الأرض مخضرة كندتشين روبا سنين مقرستي قرى شمت تكايو مقروتات إيغا قويدي أداتي إن الله لطيف ربين كان قبروت إساتي رحمة قلو كان إساني جئي
rooban waa hunda magarse. Khabiir rabbiin waan qalbiin gabrootaa yoo rooba dhaban taatu beekaa. Lahu maa fi samaawaati wamaa fi lardi, wanni samiidha fi dachii keessa jiru hundi kan isaati. Isaatu uumee isaatu qaba. وَإِنَّ اللَّهَ لَهُوَ الْغَنِيُّ رَبِّين وَان أُومِهُن دَرَّادُ رَيْسِ الْحَمِيدُ كَنْ هَالَهُن دَتِّ وَهُن دَرَّتِّ فَارْفَمُ أَلَمْ تَرَ هِمْ بَيْنِ هِنْ قَرِّ أَنَّ اللَّهَ سَخَّرَ لَكُمْ مَا فِي الْأَرْضِ أَكَرَبِّين وَالَّفَرَّتِّ أُومِهُ isinii laafise akka itti fayyadamtan isinii godhe. Kan akka waan lubbuu qabu mukaa bishaanii albooda'a wal fulka tajrii fil bahri bi amri, akka markaba gurguddaa ba'aa guddoo fuudhu kan bahara keessa fedhii rabbiitin deemu isinii laaffise hin agarre. Wayumsiku samaa'a an taqaa cala al-ard, kan samii dachi irra kufuu dhoowwu dandeeytii isaatin illaa bi'idni, yoo fedhii isaatin taate malee. Inna allaha binnaasi la ra'uuf, rabbiin kan namaaf nayu tanaaf waa hunda isinii laafise. Rahiim kan rahmata isinii godhu tanaaf waan isin miidhu kan akka sami'ii isinirraa qabe. Wa huwa alladhii ahyaakum, rabbiin isa isinii hin jirre isin uumee isin jiraachise. Thumma yumiitukum, kan eegasii gaafa yeroon jiruu teessanii dhumte isin ajjeesu. Thumma yuhyiikum, eegasii gaafa qiyaaman dhaabbatte isin jiraachisee qabri'ii isin kaasu. Innal insaana, namni rabbin beyne kaafirri lakafuur waan rabbiin akkasitti isaan qananiise, waan rabbiin isaan qananiise moroma itti amanuu dhiisu'uun. Likulli umma, ummata hundaafuu nabiyyii hundaafuu jacalnaa mansakaa, shari'aa yookaa heera goonee jirra. Hum naasikuu, heera yookaa shari'aa isaan itti dalagan. Kan shari'aan ummata tokkoo ummata kaanitti hin dabarre. Ummanni zamana nabi Muusa'a hanga nabi Iisan ergamutti shari'aan isaanii Tawraati. Gaafa Iisan ergamerraa hanga nabi Muhammad ergametti shari'aan isaanii Injiili. Ummanni gaafa nabi Muhammad ergame jiruu fi ummanni isaan booda dhufu hundi hanga guyyaa qiyaama'atti shari'aan isaanii qur'aana malee waan biraatii miti. Shari'aan isa duraa hundi isaan shaaramte. Falaa yunaazicunnaka fil amr, ummanni si dura dabre shari'aan teenya hin shaaramne bakkuma jirti je'ee siin hin falmin. Nabiyyiin tokko hoggaa ergame, shari'aan nabiyyii isa duraa ni citti. An si erguudhan shari'aa ergamoota kiyyaa kan si duraa hunda deemsise kutee. Akkasuma ummanni kee shari'aa ati itti fidde keessatti siin moromuu hin qaban. Akka kuffaarri gariin
dubbii bakhti'ii keessatti siin falmu waan rabbiin ajjeese nyaatu uutu waan namni ajjeese nyaatu irra caala je'anii kanuma islaamni bakhtiin dhukkuba namatti fiddi je'uun wanni ummata keetirratti jiru waan ati itti fidde jaalatanii fudhatu siin moromu'uu mal'etti wad'u ilaa rabbik diinaa rabbii keetitti nama yaami innaka la'alaa hudan mustaqiim ati diinaa qajeela arra jirtaa وإن جادلوك يو دبي دين كيستي إيغهت أرغني سيم مرمان فقل الله أعلم بما تعملون ربيت وان اسن دليدا بيخ إساتو وان دليدا الرائس قافت جئيني إسان مرمو إيسي الله يحكم بينكم ربين اسن ور أمنيفي ور كفر جد أتي فرديق يوم القيامة قياك إيام فيما كنتم فيه تختلفون وان اسن كيستي والأبدن كيستي ألم تعلم أن الله يعلم ما في السماء والأرض أكربين waan dachi'i samii keessa jiru hunda beeku hin beeytu ni beeyta jechu inna zaalik waan san hunda beekun fii kitaab kitaaba keessa jirti sun kitaaba wahayyuu keessatti katabame kan lawhal mahfuuz je'amu inna zaalik waan san beekun على الله يسير رب الرتلافة ويعبدون أرم كفارا نكبر نئبادة من دون الله ربي أجت واق أقلتني أصنام يوكا تابت إبادا تكا جبرا ما لم ينزل به سلطانا والرب جبرا جئي أججهم بوس كان رجا رب الراء التنكبن وما ليس لهم به علم وان أكا إسين ربي يوكا واك أتاتي كرا أيل إيتن هم بين إبادا وما للظالمين من نصير ور رب التكفر نمني إساني درمتي عذاب ربي إسان الرأو هنجر وإذا تتلى عليهم آياتنا بينات هقا أرم كفارا سنرت آيان قرآنا كم معنان إسئي أدئيك أرأمته تعرف في وجوه الذين كفروا المنكر فول ور كفر الرت جبا سقرت فول بتؤون يكادون يسطون بالذين يتلون عليهم آياتنا والرئسان الرت آيتك أرأو سن أوف اتكاء تكا دياتا قل أفأنبئكم بشر من ذلكم وان قرآنك نرئس جبسيس إسني أديسو جئين النار وانهو قا أغرتن قرآن إسن الرتك أرأمك ندرا جبتا إبد جهنم وعدها الله الذين كفروا إبد سن ربين ور كفريف قب إيس أك إسان قب إسانف باللمثينه تكا إبداف أكا كفار إساكنو بالما سينه وبئس المصير
ibittisun waa bakka hamtu'u kan isaan itti deebi'an. Yaa ayyuhan naas, yaa ilmaan aadam, duriba mathalun, warra waan rabbin tahin gabbaruufi waan rabbii achitti gabbaramuuf fakkeessan godhame fastami'uu lahu, fakkeessaa san dhaggeeffadhaa, fakkeessan sun hunootana. إن الذين تدعون من دون الله ونئس ربي أجت قبرتا ربي قدتني تقآ في نما في تابتا في وان برر لن يخلقوا ذبابا تيسسا تكاتيتك هن أوما ولو اجتمعوا له أدو إسا أوم أوف هندي إساني والغيل أمرين تيسسا قياء فرتما وإن يسلبهم الذباب شيئا يوتي سفني وان إسان إبادا كان أكدقاء سنرا وان أكدقاء كان إسان اتمودا فكا اتدبا duraa fudhatee barare arraabee laa yastanqidhuuhu minhu wanni isaan rabbi je'anii gabbaran sun tiisisarraa waan san deeffatuu hin dandeessu dacufa aalib duuba warri sanama ibaadu fi والمطلوب سنمن إبادم ولا فاتي أكمين ربتي ون ربين تيس سفكيسا قد إف وأفريفي تكفان قد قلما إساتف لما فان لافن إساتف سدفان فكنا دلقا إساتف أفرفان هدوم من إساتف أدان إسا يوان أد إربو إيه نقول راتشما يوان تإربو إيه نأدات دوبا سنما تيسس أومو هندن دي كان تيسس إفرار أوو هندن دي كان يو تيسفني waan isaa duraa fudhate irraa deeffatuu hin dandeenye san ormi kuffaaraa gabbara. Rabbii waa hunda uume dhiisanii maa qadarullaaha haqa qadre isaan dhuga'aan rabbi hin guddifne kan waan tiisisa ifirraa deebisuu takkaa dhoowwuu hin dandeenye itti qixxeessanii ibaadan takkaa gabbaran. Inna allaha laqawiyyun aziiz rabbiin jabaa waa hunda injifatu allaahu yastafii min almalaa'ikati rusulaa rabbiin malaa'ika irraa ergamoota maraxatee takkaa yuu filatee anbiyootatti erga. ومن الناس إلمان نما إير الرئيس إرقموت مرت أتيتي تكايو فلتيتي نمت إرقا أكا دين إساء اتقيسنيف إن الله سميع ربين كان وان قبرون نجئو هند أغيو بصير كان وان قبرون ندلقو أرقو كان نما إرقاء ساهك أقلأته بيخو يعلم ما بين أيديهم ربين كان وان قبروتن إساء دلقني تكا جئني دبرسا هند بيخو وما خلفهم كان وان إسان دلقوا أولني بودآنسا بيخو
وإلى الله ترجع الأمور وهيو قر ربيت ديبتي يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا يا ور ربيت أمني ركوع قطع أمل سجود قطع صلاة وعبدوا ربكم ربي كيسا إبادا تكما إسايادا وفعلوا الخير وان خيريتي تكا وان غاريتي دلقا أكا رحمة تكا فرمة أنفتؤو هالة لؤو لعلكم تفلحون أكم الكويتني جنتها أقرأتا وجاهدوا في الله دير ربي جبيس أوجيتشا أبسو قرأ حق جهاده أبسو هكا تكا أقاء أبسون أقاء تن هم نتكا اللي إرابودا كاينني هو جتباكم ربيت إسم فلتي أمة جد جريس إسم قرأ أكا دينا إسا جبيس تنيف جهان لما توكو تكا توكو قد تكان جهاد كفارة أكاتا جهاد إثاني بكما سن هم إثان صداتشسا أباتؤ أمو جهان قدان جهاد نفس إيت في هواء في شيطانة أكاتا جهاد كنا وان نفسين اتنما يامتو ددو جهان كفارا وان اك آج أميف لول كفارا ندوما كون هن أمو كفار يوسي مويته سأجيت جنة سينتا أمو يو نفسين تي سمويته سأجيفته إبدا سينتا أمس كفار دينا فكاون نياب عدوي ملأتا كون أكتا دينا ملأتا آن للؤوت كان هم ملأنين للؤ الرلافة وما جعل عليكم في الدين من حرج ربين دينا إسلاما كيستي وان جبدو إسن دلقو هندن دينيتي إسن هن أجني تكا هير جبا إسن الر هن كيني أكا أمتا دورت أمان در يوهو جؤون نجفمت بك نجفمت سن مرانيتي دربا أمو إسلام كيستي بشان إكان أمان ندر يودلي دلقي أد إسان الرتي كتبمتي أمو إسلام كيستي ربين نستري الدنيا الرتي همول أكت أمان ندر يودلاي توبا إساني إف أجيسو إسلام كيستي أكسيمتي أمس دين إسلاما كيستي دجين مسجد أمس صلاة ركعاء أفري لما لما قلني صلاة إملاف مسافراف نقال بشان طبعا تيممني نماف قيا يو وانياتا طبعا بختي نيات نماف قيا إملافي أكباف أما اللي هو سساف صومنا فراني إيغسي أداباس نقا وان دبني في كم برل إيف جتش دين إسلاما دين ركون كيسا جره لافا نمو هنگا دندا يوتي أبط
kan dhaabbatu hin dandeenye taa'ee yookaa ciisee salaate. Millata abiikum Ibrahiim. Islaamni kun diina abbaa keessanii Ibrahiimi. Tawxiida fi laafina keessatti huwa sammaakumul muslimiina min qabl. Rabbiin isa kan muslimiina je'ee maqaa kanaan isin yaame kitaabban dur buuse keessatti wa fi haadha qur'aana keessattis rabbiin muslimiina je'eeti isin yaame duuba waan rabbiin maqaa kanaan isin yaameef jecha muslima jechuun kan dubbii rabbii dhagayu jechu'u dubbii rabbii dhagayaa rabbii keessan ibaadaa waan inni itti isin ajaje dalagaa waan inni irraa isin dhoowwerra dhoowwama liyakuuna ar-rasuulu shahiidan alaykum akka nabi Muhammad nageenyi isarratti haa jiraatu ragaa isinii bayu guyyaa qiyaama'a diin itti geessee qabatan je'ee fuula rabbii duratti watakuunuu shuhadaa'a calannaas akka isin ummata isin duraa hundarratti ragaa baatan ergamoonni isaanii waan ergamaniin itti geessan jettanii waan qur'aanni nabirratti bu'ee itti dalaydan isinii odeessef jecha keessattuu ergamoonni 25 qur'aanni maqaa dha'ee nuu odeesse duuba rabbiin warra ummata hundarratti ragaa bayu kan anbiyootaaf ragaa bayu isin godhuun guddina guddaa badhaasa likkiin qabne galata isaaf galchaa fa aqiimu salaa salaata guuta'aa salaataa namni tolchee salaata 5 salaatee sunnaa heddummeeyse dhugumaan rabbiif galata galchee wa aatu zakaa zakaata isinirratti wajabe baafadhaa nama haqa godhatuu kennaa waactasimuu billaah waa hunda keessatti abdii rabbii jabeessaa isumatti irkadhaa huwa mawlaakum rabbiin isuma aanan keessanii kan hoggaa mara akka maratti isin gargaaru kan amriin teessan harka isaa jirtu fa ni'mal mawlaa inni waa aanaa gaari'i wa ni'man nasiir ammallee dhaggeeffatoota takkaa dubbiftoota kabajamoota wannin rabbii isa katabuu yookaa barreessuu naa laaffisee takkaa na qunnamsiisee naa laaffisirraa kajeelu kitaaba kanaan ummata afaan kanaan dubbatu fayyadu kan qaraatii dandayu qara'ee kan hin dandeenye yookaa hin dhaqqabne shariixa yookaa teepha isaa dhaggeeffatee duuba galanni yookaa faaruun duraa boodatti illee kan rabbiiti rahmataa fi nageenyi isaa gabricha isaa nabi Muhammadii fi aalii isaati fi asaabaa nabiiti fi warra karaa gaari'iin isaan jala deeme hundaa fi wannin waaqni isin qunnamsiisuu kajeelu qaraatii yookaa dubbisuu gaarii dhaggeeffatuu mi'ooyituu barmoota cimaa bu'aa guutuu duuba waan kitaaba kana qaraataniif takkaa dhaggeeffataniif
fayyaaddaya waan feetan mara toltuu addunyaa aakhira irraa rabbii keenyarraa argadha. Sheekh Muhammad Rashaad Kabiir Abdullee Kabiir Muumayyaa Umar Jaarraa Jilo'oo Charchar Laga Arbaa Afa Allahu Anhu وعن والديه وعن كل من أحسن إليه وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين يا أفان أرم أولن ستامت له يونان دو إيدا بريتك كان يادت له